خاوتي جو فو في لا سويت تاع لا فيديو هذه اللي تهضر على المستقبل الجزائري، المستقبل الاقتصادي بالضبط الجزائري. دونك قلت لكم بوتونسيال اغريكول انورم، بوتونسيال ماريتيم انورم، بوتونسيال ميني انورم. هادوما ثلاث حوايج لازم ندقوا عليهم. تو لو ريست c'est-à-dire التوريزم، لاندستري ترانسفورماسيون، لا مانيفاكتور، حوايج واحد اخرين يعني لا كولتور واشياء اخرين، هادو كاع سي دو بوتونسيال supplémentaire qui est non négligeable. مي ولكن حنا نهضروا على مصدر العيش برينسيبال. الثقافه مليحه، التوريزم مليح، بصح التوريزم ne peut pas à terme prendre la place تاع les revenus pétroliers et gaziers في بلادنا، les revenus miniers خاوتنا. حنا الجزائر يخصنا entre 40 et 60 milliards de dollars minimum تاع المدخول باش نقدروا نعيشوا. داكور، باش نقدروا نعيشوا ا مينيما. اذا ندخلوا فوق 60 مليار سي اكسترا اوردينير، نولوا في البلوس. بين 40 و 60 رانا ملاح. داكور، نولوا في الغوج كريتيك entre 30 milliards et 40 milliards. بصح on peut tenir le coup. À la limite, en serrant la ceinture. تحت 30 milliards, on est dans la merde. On est dans la merde. D'accord. Mais ولكن لو كان ندقوا على التوريزم، l'industrie de transformation, la culture, c'est-à-dire un tourisme culturel et puis des événements culturels et tout, يجيبوا لنا دراهم، يجيبوا لنا beaucoup de suppléments. mais ولكن ما يقدروش يعيشوا 45 millions d'Algériens ويدخلوا لنا 70 مليار دولار. c'est pas possible. c'est pas لازم لك 20 millions de touristes annuels et encore. d'accord, c'est-à-dire ça reste pour l'instant projet sur du long terme. بس احنا ناخذوا المعطيات اللي عندنا actuellement. donc انايا على حسابي au-delà de l'aspect agraire ou agricole اللي هضرت عليه، البوتنسيال تاعنا énorme. كانوا يعيطونا لو غرونيي دو لوروب في واحد الوقت، من وقت الرومان، c'est-à-dire لي رومان جاو عندنا احتلوا بلادنا على جال بور لي سيريال. لو بلي كانت توكل روم ولومبي رومان في هذاك الوقت الجزائر، وعلى جال العنب بور لا فيني، لي زاغروم واشياء من هذا القبيل. c'est-à-dire الجزائر هي لو غرونيي دو لوروب من وقت الرومان، من لومبي رومان، من افون عيسى بن مريم ليومنا هذا. داكور، حنا ولا ديليسي مالوروزمون، ولا ديليسي واحد الوقت باسكو كيما يقول لكم ولات في بلادنا واحد الوقت شغل فلاح ولا تخدم فلاحه ولا سيتي مال فو. شغل الناس يقول لك هذا الانسان هذا اللي ليميتي فلاح، شغل فلاح سي دوفنو بيجوراتيف. سا مارش. انا دي فوا جو لوتيليز لو تيرم بارابور ا دياسبوري باش نقول له جوست يا دياسبوري انت فلاح، ما تدخلش روحك في التكنولوجيا والعلم. سا مارش. j'aurais pu dire يا سرادني ولا يا maçon ولا ce que vous voulez. néanmoins qu'on a besoin des sardiniers, des maçons, des فلاح. sinon نموتوا. احنا les citadins on est des consommateurs. d'accord, on est des planificateurs consommateurs. بصح ما ننتجوش الماكله للناس. تنحي لي سيتادان الفلاح يكمل يعيش، تنحي له سيتادان السرادني يكمل يعيش. داكور خاوتنا. دونك هذه النقطه يعني لازم تفهموا عليها، ماشي بيجوراتيف. دوك ولات حنا عندنا واحد الوقت مالوغوزمون شغل عيب زعما فلاح. دوك الناس فاقت، جا واحد الوقت فاقت باللي لوغ فير هذايا الذهب الاخضر هو المستقبل الانسانيه وفيه مدخول كبير جدا. سيتادير الارض تخدمها elle te récompense derrière بخيرات incroyables. والافونتاج تاع الارض سي que tu peux la léguer à tes enfants. ça marche, c'est-à-dire c'est un كيما يقول لكم كنز يدور يقعد في dans ta famille des générations et des générations. ça marche. هاد النقطه الاولى. le potentiel minier تاع الجزائر on n'a pas besoin de le décrire plus. على بالنا بلي عندنا غار جبيلات كيما يقول لكم مثلا le plus gros gisement ferreux في العالم en réserve, hein, je précise en réserve, ماشي en exploitation. عندنا الذهب les deuxièmes plus grosses réserves في افريقيا، classé في توب 10 مونديال. عندنا لي تيغ رار، هذه نقطة نعاودو نوليو لها من بعد. عندنا الزنك، عندنا لي جيم، عندنا لي سالين الله يبارك، عندنا البترول، عندنا الغاز، عندنا يعني لو كان ندخلوا في البوتنسيال ميني تاع الجزائر اليورانيوم c'est incroyable. يعني comment vous dire, la liste est extrêmement longue et encore on n'a pas tout prospecté. ما لقيناش كلش. Donc انايا pour moi واحد لابوني سقساني قال لي qu'est-ce que tu penses بهذا البوتنسيال و est-ce que c'est l'avenir de l'Algérie. Effectivement notre avenir est minier.
mais à condition qu'il soit minier de transformation. نتفاهموا بيع الماده الخام ما نديروش الغلطات اللي درناهم في البترول والغاز اللي الحمد لله maintenant تداركناهم. On fabrique de l'ammoniac, on fabrique des dérivés, كاين des projets en cours مع les Turcs مع les Français مع plein de sociétés. ما تنساوش Chevron, Exxon جايه الجزائر donc pour la pétrochimie. تداركنا واسمو بس un petit peu en retard. On aurait pu faire de la transformation des hydrocarbures نبداوها من الديبي تاع les années 80. Il y avait des projets pour بومدين مات راح كلش. بومدين مات راح كلش مع كاع المشاريع هذوما qui auraient pu nous mener vers d'autres cieux. La غالب بومدين مات. Derrière جا شادلي, il y avait eu de la mauvaise gestion un petit peu, crise économique, les المشاريع هذو ما حبسوا. À condition قلت لكم de faire de l'industrie minière de transformation. C'est-à-dire تجبد هذاك المعدن ما تبيعوش خام. لو كان تلونساو في البيع الماده خام نعطي لكم اكزومبل. هاي موريتانيا قدامنا عندهم الحديد يبيعوه يشارجيوه هكذا كوم مينغي. اوروبا موريتانيا هي اضعف بي بي في المغرب العربي. صديق الحديد ميم يكونوا عندك دي جيزمون انورم تبيعوا تشارجيهم فراك في لي باطو سا نو فو ريان. سي لاندستري دو ترانسفورماسيون. لازم يمشوا بين زوج لو مينيي et l'industrie de transformation.